سلام كبرات تخاتلتي كل سلام ندحن نكوننا تمنخون لومون نقداي ماكلاي مبرأ زملكت مدبي حزلكم مسئ زلخو سلازي بصمونا ክትካታተሉን ብክብሪ ዕድመኩም ያሁ ኢራናውያን አንጻር መንግስቶም ክልዓሉ ጸዊዑ ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ንህዝቢ ኢራን ኣብ ዘመሓላለፎ ዘይተለምደ ናይ ቪድዮ መልእኽቲ ዜጋታት ተሃገር ንስርዓት አያቶላ ሃውዲቆም ንለውጢ ክልዓሉ ጸዊዑ እቲ ቀዳማይ ሚኒስተር ነቲ ስርዓት ሙዳቕ ኣብ ህይወት ሓንሳ ዝረኽቦ ዕድል ምዃኑን እስራኤል ድማ ምስ ህዝቢ ኢራን ደው ኢላ ከም ዘላ ገሊጹ ኔታንያሁ በተወሳኺ ምምሕዳር አያቶላህ አሊ ኻሜኒ ኣብ ኩናት ዘውፅኦ ቢልዮናት ዶላራት ንህዝባዊ ኣገልግሎትን ልምዓትን ክውዕል ኣለዎ ብምባል ኩናት ክንዛዝሞ ኢና ክብል ተሰሚዑ መደረ ኔታንያሁ እስራኤል ኣብ ልዕሊ ኢራን እትገብሮ ወተሃደራውን ዲፕሎማስያውን ጸቕጢ ከተሕይል ምዃና ዘመልክት ኮይኑ ተወሲዱሎ በአንጻሩ ሰመዚ ኢራን ነተጻውዒት ቁልጡፍ ምላሽ ብምሃብ ሓላፍ ፖሊስ ኢራን ዜጋታት ኣብ ዝኾነ ጸረ መንግስቲ ተቃውሞ ከይሳተፉ ጽኑዕ መጠንቀቕታ ሂቡ መንግስቲ ጽኑዕ መጠንቀቕታ ጥራሕ ዘይኮነ ኣብ ዝኾነ ከምዚ ሰልፊ ወይ ናዕቢ ተረኽበ ሰብ ካብቲ ጸላኢ ፈሊና ኣይንሪአን ኢና እዮም ዝብሉ ዘለዉ ሕጂ ጸላኢ ዝበሃል ዘሎ ኣሜሪካን እስራኤልን ማለት እዩ ኢራን ህዝቢ ብሓባር ደው ኢሉ ንወራር ኣሜሪካን እስራኤልን ክብድህዎ ይጽዋዕ ኣሎ بمسرة تنتنت بوليتيكا ناي ኔታንያሁ ቀጥታው መልእኽቲ ቪዲዮ ኣብ ኢራን ውሽጣዊ ናዕብን ምፍጣር ዝዓለመ እኳ እንተነበረ ኢራን ዝሃበቶ ምላሽ ግና ተሪር ብምንባሩ ነቲ ኩናት ዝያዳ ዘጋድዶ ኮይኑሎ تون رو از نیروهای سرکوبگر جدا بکنید እዚ ሬዛ ፓህላቪ ይበሃል ልኡል ሬዛ ፓህላቪ ነቲ ናይ መወዳእታ ሻህ ዝነበረ ኢራን ወዲኡ ኣሜሪካ እዩ ዝቕመጥ ኣብ 1960 ተወሊዱ ወዲ 65 ዓመት እዩ ኣብ ቀረባ እዋን 66 ክገብር እዩ ካብ 1978 ናትሒዙ እዩ ኣብ ኣሜሪካ ዝቕመጥ ዘሎ ንልዕሊ 48 ዓመት 50 ዓመት ንበሎ ሕጂ ዝሰብ እዚ ኣብዚ ዝነበረ ናይ ኢራን ንዓቢ ሰላማዊ ሰልፊ ካብቶም ቀንዲ ሃንደስቲ ነይሩ ከም ዝግበሩ ከም ትግበሩ ከምኦም ዝብሎም ነይሩ በቲ ሓደ ወገን ሓቂ እዩ ንሱ እዩ ወራስ ዓራት ነይሩ ንሱ እዩ ንጉስ ክኸውን ዝግብኦ ነይሩ ኣብ 1979 ዝነበረ ሰውራ ኢራን ግን ነብዎ ዓሊዎ ኣቦኡ ከዓ ናብ ስደት ከይዱ ኣብ ግብፂ እዩ ሕጂ ዓሪፉ ኣቦኡ ንሱ እውን ኣብ ኣሜሪካ እዩ ዘሎ ንኣስታት 50 ዓመት ኣብ ስደት ኣሎ ሕጂ ዝነበረ ተቃውሞ ብዝነበረ ሰላማዊ ሰልፊ ከዓ ከም ዝግበሩ ከም ትግበሩ ናበለ ከምዚ ቪድዮታት ይሕልፍ ነይሩ ማለት እዩ ሕጂ እንታይ ገርመኒ دحن تزبلو زلو قدم ما نسمعيو دحر زعبو زخون زبلو لني همیهنان عزیزم ما اکنون در مراحل بسیار حساسی از مبارزه نهایی قرار گرفتیم پرشان دی زارب زلو سابتایتل ویکا بصحف ترجم سلا زلو نت ترجم صمو ابيلس خطرجمو فتنی از شما میخواهم که در اسرع وقت لوازم لازم رو تهیه بکنید و به خاطر امنیت خودتون خیابانها رو ترک بکنید و در منازلتون بمانید. همچنان دست به اعتصاب بزنید و سر کار نروید. برای نشان دادن اتحاد خودتان شعارهای شبانه را ادامه دهید. نیروهای انتظامی و نظامی این آخرین فرصتی است که حساب خودتون رو از نیروهای سرکوبگر جدا بکنید و به مردم بپیوندید. در انتظار فراخوان نهایی من باشید. انتای زبلوم زلو كم زنرئ زلنا حجي قينات الله كم زا قديمنا زغلصنا زعبا ناي ኔታንያሁ نتزاربون كله خا ناب حجي ناب صرغيا زوص ناب شارع زوص مچم كسحنا يو حجي مززلو كنتات مالتي قدم كمان زي قينات كيمصن كلوسي بمسرت غلص ابصبات بفلاي ناي حبرات منግስታት امريكا ولا دونالد ترامب زبولو 32 ሰባት ተቀቲሎም እዩ ዝባሃል ዘሎ ተፋላለዩ ጸብጻባት እዮም ዝወጹ ገለ 5000 ተቀቲሎም ብሉኻ ገለ 120 ሰባት ተቀቲሎም ብሉኻ ሕጂ ተፋላለዩ ጸብጻባት እዮም ዝወጹ ዘለው ግን ብዙሓት ሰባት እዮም ተቀቲሎም ባሽሓት ዝቁጸሩ ሰባት እዮም ተቀቲሎም ሕጂ እንታይ ዝብሎም ዘሎ እዚ ንድሕነትኩም ክትብሉ ከምኡ ናብ ጽርግያ ወጽይኹም ናብ ጎደናታት ወጽይኹም ኣይትቃወሙ ግን ኣብ ቤትኩም ኮንኩም ወላ ምሸት ኣብቲ ተቃውሞ ከም ዘለኹም ኣብ ቤትኩም ኮንኩም ጨርሑ ልክዕ ከምቲ በኣምሆዚ አያቶላ አሊ ኻሜኒ ምስ ሞተሲ ብዙሓት ብፍኒስትራ ኮይኖም ብድምፂ ስማዕ ነይሩ ተሓጒሶም ማለት እዩ አያቶላ አሊ ኻሜኒ ሞይትሎ ኢሉ ምስተኣወጀ ትራምፕ ከም ምስ በለ ብዙሓት ክዕልሉ ወረሕሉፍ ሓሊፎም ገሊኦምሲ ርሽት ክትኩስ ማታ ኣቶም ሰባት ሕጅሎ ርሽት ትኮሲ ገለ ኢለ ከማን ጽሒፈ ነይረ ርሽት ሕጅስ ክንደይ ሚሳይላትን ገለን ኮሎሲ بتمن تداهلس بالحس تداهل دي زبال
ሕጂ ሰብስ ክዳሃል እዩ ርሽትን ገለን ተኩሶም ናይ ተሓጓስ ማለት እዩ እዚ ሞሽታባ ከምኒ መራሓ ኮይኑ ምስተባህለ ከዓ ገሊኦም ከዓ ከምኡ ስማዒ ሞት ንሞሽታባ ከምኒ ዝብሉ ከዓ ከምኡ ቪድዮ ወፂሎ ሕጂ ከምኡ ቀጽልዎ ናብ ስራሕ ኣይትኸይዱ ኢሎም ነቶም ናብ ስራሕ ትኸዱ ከዓ እዚ ከም ኣድማ ከም ሰልፊ ከም ሰላማዊ ሰልፊ ወይ ከም ተቃውሞ እንዲዩ ናብ ስራሕ ኣይትኸይዱ እምቢታር እዩ ገለብሎም ኣሎ ነቶም ሰራዊት ሃገር ከዓ ምስ ህዝቢ ክኾኑ ምስ ህዝቡ ክመግኑ ነዚ ጨቋን ስርዓት ምስ ህዝቡ ክመግንኩም እለይዎ እዩ ዝብሎም ዘሎ ናይ መወዳእታ ጻውዒተይ ከዓ ተጸበይ ይብሎም ኣሎ እዚ ኣቡ እዩ መሐመድ ፓህላቪ ይበሃል እቲ ናይ መወዳእታ ሻህ ዝነበረ ኣብ ኢራን ማለት እዩ 1979 ተዓልወ ኣብ 1980 ኢኻ ዓሪፉ ኣብ ግብጽ ማለት እዩ ሕጂ እዚ መሐመድ ፓህላቪ ብመን እዩ ተዓልዩ እዚ ሮሆላ ኾመኒ ይበሃል ሕጂ ትሽሞም ካቲ ሓደ አያቶላ ዓሊ ኻመኒ ዝኻ ሮሆላ ኾመኒ ይበሃል ይማሳሰሊት ሽሞም እዚ ተቀዳማይ አያቶላ ወይ ተቀዳማይ ላዕለዋይ መራሒ ኢራን ዝነበረ እዚ እዩ ድሕርቲ ሰውራ ኢራን ዝነበረ ማለት እዩ ኣብ 1979 ኣብ 1989 ከዓ ዓሪፉ ብድሕሪኡ አያቶላ ዓሊ ኻመኒ ናብ ስልጣን መጺናታ ናይ ላዕለዋይ መራሒ ኢራን ማለት እዩ ቅድሚኡ ግን አያቶላ ዓሊ ኻመኒ ካብ 1981 ክሳብ 1989 ከም ፕሬዝደንት ኢራን ኮይኑ ገልጊሉ እዩ ንኽልተ እብረ ፕሬዝደንት ኢራን ኮይኑ እዩ ኣብ መወዳእታ ሮሆላ ኾመኒ ምስ ዓረፈ እዩ ንሱ ከዓ ላዕለዋይ መራሒ ኢራን ኮይኑ ማለት እዩ ንኣስታት ክንደይ ዓመት ገይሩሎ ማለት እዩ ካብ 1989 ክሳብ 2026 37 ዓመት ማለት እዩ ቀሊል ኣይኮነን ቴንካ ኣለዎ ከዓ ቅድሚኡ ከዓ ሕሰብዎ ካብ 1981 ክሳብ 1989 ከዓ ፕሬዝደንት እዩ ነይሩ ሕጂ ናብ ወዱ ተሰጋጊራ ላዛ ስልጣን ሕጂ ካልእ እንታይ ዝገርመካ እዚ ሬዛ ፓህላቪ ኣብ ኣሜሪካ ይዝቕመጥ ከምዚ ዝብሎ ዘሎ ከዓ ለውጥታት ከምጽእ ምዃኑ ብዙሕ ይዛረብ ኣነ ናይ መን ዝገርመኒ ናይ ዶናልድ ትራምፕ ዝገርመኒ ናይ ዶናልድ ትራምፕ ስግንጥር ባህርያት ኣለዎ ሕጂ እዚ ሬዛ ሲ ልክዕ ከምቲ ኣሜሪካ ትደልዮ ወይ ሃገራት ምዕራብ ዝደልዮ ኸማ ዓይነት እዩ ትሰብቲ ማለት እዩ ኣብ ኢራን ለውጥታት ከምጽእ ምሕዝነት ምስ ኣሜሪካ ክገብረ ምስ ኣሜሪካ ሽርክነት ክንምስርት ኢና ከም ናይ ቀደም ክኸውን እዩ ምስ እስራኤል እውን ሽርክነት ክንምስርት ኢና ንእስራኤል ከም ሃገር ክፈልጣየ ምክንያቱ ሕጂ ዘሎ እዚ እስላማዊ መንግስቲ ኢራን ንእስራኤል ኣይፈልጣኒ ቅድሚኡ ምስ እስራኤል ምሕዝነት ነይሮም እቲ ሻህ እንከሎ ማለት እዩ ሕጂ ኣነ ናብ ስልጣን ምስ መጻኹሲ ከምኡ ክገብረ ቀዳሞት ዝገብሮም ነገራት ኢሉ ተዛሪቡ ነይሩ ግን ትራምፕ ግን ንዑ ብዙሕ ኣይኣመኑን ሕጂ ትራምፕ ሓሲቦም ዝነበረ ብኢራን እዞም ሰባት እዚኣቶም ክመርሑ ክእሉ እዮም ኢሉ ከዓ ካልኦት ሰባት ሓሲቡ ነይሩ ንሳቶም ከዓ ብዝሓለፈ ከም ዝሞቱ ከዓ ጠቂሱ ባዕሉ ትራምፕ ሕጂ ናይ ትራምፕ እንታይ ዝገርመኒ ንኣብነት ኣብ ቬኔዙዌላ እዚ ኒኮላስ ማዱሮ ናብ ኣሜሪካ ጎቲቶም ምስ ወሰድዎ ሕጂ መን ፕሬዝደንት ክኸውን ትጽበ መሲልኩም ማርያ ኮሪና ማቹዶታ ናይ ኖበል ፕራይዝ ተዓወተት ናይ ስልማት ኖበል ተዓወተት ሕጂ ንሳሲ ፕሬዝደንት ክትከውን ትጽበያ ምክንያቱ ትራምፕ ትድጉፈያ አንጻር ስርዓት ማዱሮ ያ ነራ ሕጂ ንዓ ናብ ስልጣን ምምጻእ ቀሊል ነይሩ ትራምፕ ግን ንዓ በቃ አይደለያን እሞ ከዓ ሕሉፍ ሓሊፍዋ ከማንስ ነቲ ሽልማታ ምጽያሲ ከም ገጸ በረኸት ከማን ይባቶ ነዚያ ሕጅስ ናብ ስልጣን ከም ጻስ ቀሊል ነይሩ ትራምፕ ግን ንመን ሓሪ ነታ ምክትሉ ማዱሮ ዝነበረት ደልሲ ሮድሪገስ ትበሃል ንዓ ሓሪዋ ሕጂ ገርመኒ ናይ ትራምፕ ገለገለ ነገራቱ ገርመኒ ነዚ ከዓ ሕጂ ብዙሕ እዎ ከም ሰብ ጥዑም ሰብ ኢልዎ ግን ኣብቲ መሪሕነት መጽዩ ክመርሕ ክእል ዲ ክእልን ግን ተማቲኡ ብዛዕባ ሰብ ዝ ማለት እዩ ሕጂ ናይ ትራምፕ ከምኡ ነገራት ቃልዎ እዚ ሎማዓንቲ ሰለስተ መራኽብ ተጠቂዐን ኣለዋ ሰለስተ ናይ ካርጎ ናይ ጽዕነት መራኽብ ዓበይቲ መራኽብ ተጠቂዐን ኣለዋ መናጥቂዎን እኮ ክሳብ ሕጂ ኣይተፈልጠን ኣሎ ግን ኢራን ያክትከውን ትኽእል ተንክልተኮ ኣብ ባስራ ዝበሃል ኣብ ወደም ኣብ ኢራቅ እንታሪመን ዘለዋ 38 ሰራሕተኛታት ነይሮምን ቶም 37 እኮ ዲሒኖም እንዲም ሓደ ከዓ ሞይትሎ ሓንቲ ከዓ ኣብ ከባቢ
ኢማራት ዓረብ حبرات إمارات عربية تهاريما زلا نديدا زلا هبتن مراقب مالتي وحجي إذناي ندادي تمال غمام زعبان ندادي تزاريبنا نيرنا نحنتي برميل ناب $100 كبتصحي مالتي ناب $100 نحنت برميل كلميو خندي نيرو نحنت برميل كاب 7-8 قال نيرو حجي ريوه يوسخالو حجزن مراقب كا تقاصيلنا لوا خمس انتاي قبرا لوا قال هاجرات جن نزخوان هوصص وان زخوان خمس مالتي ناي كوندوخون يلكا تعقبو مشالو 400 مليون براميل ندادي زعقبو نيرو እዚ ሕጂ ናብ ዕዳጋታት ዓለም ከከፋፍሎ የን 32 ሃገራት ኣሜሪካ ሓንቲ ኻውኣትን እንድያ ኣሜሪካ 172 በርሚላት ነዳዲ ከም ትህብያ ገሊጻ ዘላ ብኸምዚ ገይረን ከረጋግኦ ክፍትናየን ግን ናይ ሓዋር ፍታሕ ክኸውን ይኽእል እዚ ናይ ማእከላይ ምብራቕ ርእይዎ ንክንደይ ከም ዝጸሉ ንብምልእታ ዓለም ናብ ጸገም ከም ሸማ መቸም ፍሉጥ እንዲዩ እዚ ናይ ነዳዲ ነገር ከቢድ ነገር እዩ ስለዚ ኣሜሪካ ከሞት ገብርያ ካለ እዚ ናይ ማእከላይ ምብራቕ ብዛዕባ እዚ ናይ ኢራን ምጥቕቓዕ ገና ይቕጽል እዩ ዘሎ እስራኤል ተሃርሞም ኢራን ሃርሙ እሱ ይቕጽል እዩ ዘሎ በቃ ይቕጽላሉ ይዋቅዑ እዮም ዘለው ትማሊ بفلاي إيرانن حزبولاهن ناب إسرائيل بحبار درجات حباب يروم عينت تشاريخهم عينت متقعد فتسيمهم نيروم حزبولا 100 روكيتا سديدو إيران بوغانا كم تصد سديدا بحد عينت ساعات جيرومو تماسا سال ساعات جيروم درجة زياسي بلفنت عينت يم جيروم بتن إسرائيلات كيعما مالتيو إسرائيل بوغانا نابتناي حزبولا علامات زبلتهم بليبانوس تتكعلا شوعات سبات كم زموتو نبي بنيره ብዙሕ መጉዳእታት ይበጽሓሉ ማለት እዩ ትናይ ማእከላይ ምብራእስ ከም ዘለውና ተጋደደ እዩ ዝኸይ ዘሎ ናኸፈ እዩ ዝኸይ ዘሎ ካለ ምዝናይ ነዳዲ ዝተሓዝ ማለት እዩ ኣብዛ ዑማን ትበሃል ሃገር ኣውን ኢራን እውን ኣጥቂዓ ነይራ ቅድምት ማሊ ነይሩ ኣብ ናይ ሓደ መጻረይ ነዳዲ ብሓንቲ ሳላላህ ትበሃል ወደብ ኣጥቂዓ ማለት እዩ ነዲዱ كمتناي بأمه زرانيو إسرائيل مش ثلاثة نقطات ندادي إيران هاريمان يرا إسرائيل أبقدام شو عزنا برا بسنكتناي ندادي زنا برا بكالا أيرن كالئن أبتعنا سب كمان قدات فتريخ إلي تباهيلن يرو قالا تنتنتون أب نسامبو سب كهاسخ إلي قالون منشرخ فترخ إلي قالا يلوم نيرو مزاناي عمان كأ كلمة مالي تهارمغ ساعة مالي تكخ نيرو ندادي يجي سوو تقيقو جن تكخ نيرو مولو معلت تكخ نيرو تمال ولا قدم تمال تحريمون كولوس ولا تمالون مولو معلتي دارجا كم استخخ تجليس الله كال السلطان ناي عمان نزا حدش لعلوي مرحي إيران نايمكو حق وسكامل اقتصادي دلو أنا زيا جريماتني إيران ناتقعتو من كل ناس نكو حق وسكاز بالمال اقتصادي دلو أجو عمان كأنت يا كابتن شمجلتن يعني را أبتي أمريكان إيران مش زررب جميروم نيروم بزعبان نيكولاساو مدبات إيران زملكت كابتن شمجلت يعني را تشمجل يعني را ثلاثة زوريا زغون كيدوم نيروم كابتن شمجلت عمان يعني را حجم كو حق وسكا إلا تو أنا تجريم وأنت أنا أتقعتكم نادو قعتكم من كلام كو حق وسكا كال إيران زي هرمز ويكا هرمز دبال زي وشمت هرمز عطياتو الله كم زعات أوتو تمالون تقيسينير نشاينا جن 11 مليون زخون برميل تعطين كولوس شاينا 11 مليون زخون برميل بو خمس حلفات يزقل زلو In Iraqi parliament, students, members slogan, day to America, day to Israel. What is your response to them? What is your message for Iraqi government? What did he say? أب بايت عراق بارلمان عراقي أبز قربا أوان حدش الروحو تشريح منيرهم موتنا أمريكا موتنا إسرائيل كم زي إيران زبلو موتنا أمريكا موتنا إسرائيل بلون ديم كوميلو منيرهم ما بعراق إخاز زبلو زلو حجس انتاي ملسلكا يلا حاتي تو تغازيت إنيا انتاي الكايلو حجي ترامب كم زي أقلت انتاي الكا أي تردو دوغمو دلو Member of the parliament. Death to America, death to Israel. What's your response? كارولين ليفيتور كما تقول موتنا أمريكا موتنا إسرائيل سنتاي مرسخة
ጽቡዕተ ይኮነን ዝኢልዎ ሕጂ ናይ ትራምፕ ኣነ ትገርመኒ ላ ሓንቲ እዚኣ ትገርመኒ ናይ ትራምፕ ብዙሕ እንዲሁ ዝገርመኒ ብዙሕ ሳቐኒ ብዙሕ ገርመኒ ተዘረብኡ ይገርመኒ ኻ ሕጂ ኣብዚሲ ኣይተረድኦን እቲ እንግሊሽ እንዲ ዘይተረድኦ ኮይኑ ግን እንታይ ይትገርመኒ በዓልቲ ቤቱ ኻ ካብዚ ናይዚ ኸማና ሓይሽ ናይዚስ ንጹር ናይ በዓልቲ ቤቱ እንግሊሽ ክትዛረብ እንከላ ናይ በዓልቲ ቤቱ ኸዳ ከመኢሉ ርድኦ ኣነ ኩሉ መዓልቲ ዝሓትሕቶ ከምኡሎ ጋዜጠኛታት ገሊኦም ህንዳውያን ገለ ሓትዎ ናይ ፈረንሳ ደማ ምጻለ ሓጃ ዘለዎም ናይ ቋንቋ ፈረንሳ ሓትዎ ናይ ህንዲ ኣይተረዳእንን ንብሎ እንታይ ኢኻ ትብል ዘለኻ ኣይተረዳእንን ከመኢሉ ናይ በዓልቲ ቤቱ ዳ ርድኦ ኣነ እዚኣ ትገርመኒ እያ መቸም ምስ ተርጉማትሉ ኣፈኝኡ ማለት እዩ ጽቡዕተ ይኮነን ኢልዎ We don't want to leave early, do we? We got to finish the job, right? ባዕጉ ቀልጢፍና ክንውድእ ኣይንደልን ኢና ነቲ ጀሚርናዮ ዘለና ስራሕ ክንውድእ ኣለና ሓቀይ Over the past 11 days, our military has virtually destroyed Iran. Tough country. ኣብዘን ዝሓለፈ 11 መዓልቲ ነታ ሓያል ትበሃል ጽንዕቲ ትበሃል ዝነበረት ኢራን ሰራዊትና ዳርጋ ኣዕኒዋይ Their air force is gone. በቃ ኸይዱ ጠፊዩ Totally gone. That took the better part of about 3 hours. 3 ሰዓት በቃ ጠፊዩ ሓይል ኣየሮም And as we take decisive action to stop the threat posed by the terrorist regime in Iran with Operation Epic Fury. جت سرحت Epic Fury ዝባሃል እንታይ እስክዳን Is that a great name? حجت Epic ማለት ጅግናዊ ቅያውዲ ቅያስ ክንብሎ ቅያዊ Fury ማለት ካሕርቃን ነድር ማለት ነው ቅያው ነድር ዲና ክንብሎታ ኣሜሪካ ሰሜት ተሰርሒት ጽቡቕ ስም ዳ ሓቀ ይገልብሎም አሉ Well, it's only good if you win, you know, you can only do. And we've won. Let me say we've won. You know, you never like to say too early you won. We won the ቀዲም ካታዊተ ምባል ጽቡቕ አይኮነኒ But in the first አታ መጀመር hour, ተሳዓታዊ ናታዊና ኢሎም ንኻምን ስለ ዝቆተልኩም we got to finish the job, right? እንጂ እንታይ እዩ ናይ ትራምፕ መግለጺታት ንብዙሓት ዋላ ሕጅስ ንሰበስልጣን ኣሜሪካ ከይተረፈ ዲ ዋላ ንኻልኦ ዲዩ ዋ ግር ከብሎም ጀሚሩ ዘሎ ሕጂ ኣብ ገሊኡ ከም ዝብዝትሪእዎ ዘለኹም ኣብ ኢራን ዋላ ሓንቲ ሕጂ ዝህረም ዕላማ የብልናን ኩሉ ዝህረም ሃሪምና ኢና ወዲእና ኢና ገለብለካ ራይ ወዲኦም የምና በልካ የምንከለኻ መሊሱኻ ከምዚ ኻ ኣብለካ ገና ዘይተወደእ ናብለካ ዘይተወደእ ስለ ዘለና ክንቅጽል ኢና ብለካ ወዲእና ኢና ብለካ ክንቅጽል ኢና ብለካ ሕጂ ዛ ናይ ትራምፕ እዚኣ ምርዳ ኣብያትና ኣለዋ ንኹሉ ሰብ ምርዳ ኣብያትላ በቃ ካብቲ ተመዲብልና ዝነበረ ጊዜን 4 ሰሙን የሚሎም ነይሮም 4 ሰሙን ኣብ ውሽጢ 4 ሰሙን ካብ 4 ክሳዕ 6 ሲ ነዚ ኩናት ክንዛዝሞ ኢና ሁሉቲ ኣውፂና ዘለና ሾቶታት ሲ በዘን 4-6 ሰሙናት ኩለን ክንሃርመኒና ተንሾቶታት ኢሎም ነይሮም ግን ትራምፕ ኻ ወዲና ብለካ ተዓዊና ብለካ መሊሱ ኻ ብዙሕ እኹል ዓወት ኣይኮነን እዚ ክንቅጽል ኣለና ብለካ ሕጂ ኣይና ይሕውሱ ሰዓት ወካ እዚ ኻ ናይ 47 ዓመት ነቲና ኣሜሪካ ሞትና ኣሜሪካ ዝበልዎ እቲ ንኣሜሪካ ዝሰዓብዎ ዕንወት ሕጂ ከፍልዎ ኣለዉ እዩ ዝብሎም ዘሎ ኢራን ካለ እዚ ባይቶ ጸጥታ ውድብ ሕቡራት ሃገራት ትማሊ ረቡዕ ብ13 ድምፂ ደገፍ ክልተኣ ብኩራት ዘይነበረ ማለት እዩ ውሳነ ሕሊፉ ንጉዳይ ኢራን ዝምልከት ኢራን ነዘን ጎረባብታ ሃገራት ምጥቃዕ ከተቋርጽ ከም ዘለዋ ኣሕሊፉ ማለት እዩ ንበዓል ኩዌት ንበዓል ባሕሬን ንበዓል ስዑድ ዓረብ ነዘን ሃገራት ወሽመጥ ማለት እዩ ንበዓል ኢማራት ነዚኣተን ዮርዳኖስ ወምስኣተን ኣላ ነዚኣተን ምጥቃዕ ከተቋርጽ ከም ዘለዋ ጠሊብሎ ውድብ ሕቡራት ሃገራት ብቁልጡፍ ተቋርጽ ኢልዋ ንኢራን ማለት እዩ ሕጂ ገለገለ ሰባት እዚኣ ብጽሑፍ ተርጊ መቅሪቢያ ነይረዋ ንእስራኤልን ኣሜሪካን ከዳኣ ዘይበለን ኢሎም ሕጂ ኣብተን ሃገራት እቲኣተን እዩ ኣተኩሮ ዘሎ ምናልባሽ ንእስራኤልን ኣሜሪካን ዘይበለን ወይ ከዓ ኢራን እስራኤል ኣሜሪካ ሕራይ
وإيران كسيسا قداميتي سلت تقعكو إلى إسرائيل أمريكان كأ متقعت خمس أنا يخل سلزنا برخم قدمة مكل خال متقعتي إنا وسيدنا يبلا ما كم حراي إذا هجرات زيادة حراي نبل نساتنسي تتقاعين كمان حراي نعنكو كو جزنا اللي أوكي حراي إسرائيل أمريكان جميرون أو نزقينات حراي كو جزا اللي نبل وي إيران كأن نعتن تحرمنا الله حراي زي قبولي حراي كوم تبدل كوم تتباله نزن هاجرات عرب جنس انتين بديلا معسكرات أمريكا وصل زلو زبل حساب كما تصنديو جن اتي إيران تصدو زلاب تن هاجرات اتي أتنكا أبت معسكر راح يكون انزعل بزلو نخندي تحت أرضنا يتن هاجرات حاسلو معرفون فرتي ولا هزباوين بوتاتات دو هوتيلات دو ويناي نداد دو زسناي معسكرات أمريكا راح يكون زهرهم زلو مالتيو حجي نتقوم إيثاتون كخونو خوليهم إلى قمة مالتيو بحافة شاقون كوينات كل خو قدي زلو كوينات دبلسي انتاي ولا حنتي تقمبلون ازي عباس أراغشي منيستر واتساب قدات إيرانيين حجي خمس خنبلوت صنحنا نبايتو صدتا نإيران ايتتكعيلو والو نسو خاا نبايتو صدتا خاا نبودو حبرات هاقرات كاا يحاتتالو نأمريكان إسرائيلن كاا كونن كأن أمريكان إسرائيل سجوم تقوسد كأي حتى تعلم على تيسوقا إيران وانش عالم كلتشان إسران شدشان كم زيت الساتف جليسا منيستر سبورت إيران أحمد دنيا مالي دحرتها جرومس أمريكان إسرائيل تكايدو زلاقينات اتهاجر وانش عالم كلتشان إسران شدشان كم زيت الساتف جليسو اتم منيستر إذا وسانة بتأنكت أمريكان إسرائيل نابل الإيران سفتسمو متقعت نفرتي لعلواي مراح إيران عالقها من يزق أتلون عبت خباب زقادر زلو قجتن مخانو حبيرو أحمد منقصاوي تلفزيون إيران أبزهابو مجلسي إيران مراحيان بزحال زيقاتاتان سلت قتلو تساتف هانكا خمزي بالله قليسو وسيقو إزبل شو سرعات مراحينا خمز قتلا أبقمت بمئتاو عب تحت الزغواني يكون كونتاتا وانش عالم كنساتف هاين خئلنينا إلو كونتات تزوبا أزي حدا قنياخم مخانو متأن تساوت تناب توددر كغشو حزكم زيكونون حبيرو وانش عالم كنتشعن إسران شدشان بأمريكان كندا مكسيكون زئنقد كوينو كاب عصرت حدا سنة ساعة سرشعات تحمل كنتشعن إسران شدشان ككايديو إيران نابتو وددر كتساتف حليفة سلزنبرت مس بلجيوم قبس نيوزيلاند كتقات أميات مديبا نيرا سلسة صوتاتات إيران أب أمريكا كايد مدد تتحيزو نيرو كلتا صوتاتات أب لوس أنجلس حدد ما أب سياتل ككايديوم توتينوم نيروم أبزغ أربع أوان أب أتلانتا أب التقايد أخيبا وطن وانش عالم إتا زي تساتفت أنكو هاجر إيران ينيرا إتا غانتا خسحب ويكا أختزل كم تخيل قمتات كأنيو إيران دحر محلافا بوقع انت وزيا إتا هاجر كافيفا مقصعتي وي ديسيبلنا وسقم تخوص سدا يخيليو أمس أون كاب ودد رات كتقد تخيليا فيفا نمسحب إيران كساحجي الرقاقز أنزلو أمو داتا مزا دكتور تيدروس أدحانو ما بناي فيسبوك بيجوز الصحافة صحفتي باقيرنا زا مدبكنا عزوائنا مالتيو انتاي زبل زلو دكتور تيدروس أدحانوم عمتاوسي ناي وهلل ناي وتادراوي وزايتا تابع علم زلو كلتا نتبي شوعات تريليون يبتصح كلتا نتبي شوعات تريليون بيليون ايكون كن زبل زلو بيليون ايكون كن زبل زلو تريليون حسابه كلتا نتب شوعات تريليون أم انتاي وعل أب كوينات نوتهدرنا نسبن مقتال يوعل كساعة كلتا شحن سالاسان زلو جيزة عمتاوي 9 بليون دولار وزاء تغيرو نسب تزوهب نزوم زد أميو تزوهب يرو خائب إزبل زلو زد أميو هزبتات 9 بليون دولار غير كعمتاو خاء كساعة كلتا شحن سالاسان زلو جيزة سي تقيميت سخاب زا عالم متأفأنيرو عمتاو ببتيس عن 3 بليون دولار غير كمالتيو إذا خلتها نتب شوعات تريليون دولار كا نايزي 9 بليون نبلو زلنا سي دارقا 3 عزف مالتيو حجي عالم سي تقدم النتاتا أبيكم زلو يزري إكازي تريول لهم قلتا نتب شوعات تريليون نقوينات 9 بليون نسقومات نزت أميخا مهاب أبيا مالتيو عزي حزن بزغانا نلوم زبالكم مدب نزي مسل نيرو تسفا قبر زغانا حبري تارغي بناهم كون يغني لي